بسم الله. ٽيچر ڪلاس ۾ ويٺو هجي ته هو ٻارن کي پڙهائي ٿو ته ٻارن کي چئي ته نوان خواب ڏسو ۽ اهي خواب توهان جي زندگيء کي بهتر بڻائي ڇڏيندا ۽ توهان انهن خوابن کي پوري ڪرڻ ۾ هميشه ڪوشش ڪندا رهندا. ٻار خاموش ٿي ويا ته ٻارن کي هڪڙو مثال ڏني چئي ته هڪ ڀيري هڪڙو ڦوڪڻا جيڪو وڪڻندڙ ماڻهو هيو، اهو ڦوڪڻا ٻاهر وڪڻي پيو ويٺو ته انهيء وقت هڪڙو ننڍڙو ٻار آيو ان وٽ ۽ چيائين ته هي جيڪو اڇي رنگ وارو ڦوڪڻو آهي اهو مون کي ڏيکار ته هن ان کي اڇي رنگ وارو ڦوڪڻو ڏيکاريو، چيائين ان کي هوا ۾ ڇڏ ته اهو ڦوڪڻو مٿي هوا ۾ آيو. وري چيائين هي ڳاڙهي رنگ وارو ڦوڪڻو، اهو ڳاڙهي رنگ وارو ڦوڪڻو هن کنيو ۽ ان ۾ هوا وجهي ۽ ان کي مٿي ڇڏيائين ته اهو مٿي اڏامي هليو ويو. اهڙي طريقي سان سائي رنگ جو ڦوڪڻو هيو ته ٻار چيس ته هي ڦوڪڻا ڪيئن مختلف رنگن جا آهن ته به اهي هوا ۾ اڏامن ٿا، اهي ڪيئن ٿا اڏامن؟ ته اهو جيڪو ڦوڪڻا وڪڻندڙ هيو انهي چيو ته ڦوڪڻا نه ٿا اڏامن ته انهن ۾ موجود جيڪا هوا آهي اها اڏامي ٿي. يعني توهان کي جيڪڏهن سگهه آهي، طاقت آهي، توهان سمجهو ٿا ته ڪجهه توهان بهتر ڪري سگهو ٿا، اها سگهه يا قوت توهان کي اندروني هوندي آهي، يعني توهان جي اندر ۾ موجود هوندي آهي. جڏهن توهان اها حاصل ڪرڻ جي ڪوشش ڪندا آهيو ته پوء توهان اڳتي وڌندا ويندا آهيو ۽ زندگيء جا سمورا فيصلا توهان جي لاء آسان ٿي ويندا آهن. مون به ڏٺو ويو آهي ته جيڪو ماڻهو ڪوشش ڪندو آهي ۽ اهو پنهنجي ذهن ۾ اهو سوچي ڇڏيندو آهي ته مان ڪامياب ٿي سگهان ٿو ته اهو ئي ڪامياب ٿيندو آهي. ڪالهه هڪڙو ڪتاب پيو پڙهان ان ۾ ائين لکيو ويو هو ته ڪاميابي حاصل ڪرڻ جي لاء لازم هوندو آهي ته ماڻهو 5% ڪوشش ڪندو آهي 95% مائنڊ سيٽ هوندو آهي. باقي اسان وٽ اهڙي الٽل هوندو آهي. اسان وٽ 95% ماڻهو محنت ڪندو آهي ۽ 5% ان جو مائنڊ سيٽ هوندو آهي ته الائي ڪامياب ٿيندس الائي نه ٿيندس. توهان جو مائنڊ سيٽ ڏاڍو اهم هوندو آهي. جيڪڏهن توهان جو مائنڊ سيٽ اهو آهي ته مان ڪامياب ٿي سگهان ٿو ته دنيا جي ڪا به طاقت توهان کي روڪي نٿي سگهي، ڪا به قوت توهان کي قابو نٿي ڪري سگهي. ڇو جو توهان جڏهن ڪا شيء ٺاهڻ جي ڪوشش ڪندا آهيو يا ڪجهه بڻجڻ جي ڪوشش ڪندا آهيو يا ڪجهه ٿيڻ جي ڪوشش ڪندا آهيو ته يقينن هڪ نه هڪ ڏينهن توهان انهي تائين ضرور پهچندا آهيو ڇو جو توهان جي ڪوشش ڪڏهن به رائيگان نه ٿي وڃي سگهي. تنهنجي ڪري ڪا مايوس ٿيڻ جي بجاء توهان پنهنجي ذهن ۾ اهو سوچي ڇڏيو ته مون کي ڪامياب ٿيڻو آهي ته توهان ئي ڪامياب ٿيندؤ، جيڪڏهن توهان سوچيو ته مان ناڪام ٿيندس ته پوء توهان ڪڏهن به ڪامياب نه ٿا ٿي سگهو ڇو جو سڀ ڪجهه توهان جي دماغ، توهان جي سوچ، توهان جي شعور ۾ موجود هوندو آهي ۽ جڏهن توهان جو شعور مڪمل طور تي توهان کي آزادي ڏئي ڇڏيندو آهي، توهان مڪمل طور تي اهو ريئلائيز ڪندا آهيو ته توهان ڪامياب ٿي سگهو ٿا ته توهان ئي ڪامياب ٿيندؤ. تنهن جي ڪري ڪوشش ڪندا رهو ۽ زندگيء ۾ اڳتي وڌندا رهو ته جيئن اڳتي هلي توهان جو مستقبل سٺو ٿي وڃي ۽ توهان ڪنهن سٺي رستي تي يا سٺي منزل تي پهچي وڃو. الله سائين اسان سڀني کي سڌو رستو ڏيکاري ۽ سڌي رستي تي هلڻ جي توفيق عطا فرمائي.